ਜੀ ਜੈ ਸ਼੍ਰੀ ਰਾਮ ਜੈ ਸ਼੍ਰੀ ਰਾਮ ਅਸੀਂ ਸਾਰੇ ਆਪਣੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਦੀਵੇ ਬਣ ਰਿਹਾ ਹੈ 22 ਜਨਵਰੀ ਨੂੰ ਆਪਣੀ ਸ਼ੋਪ ਤੇ ਲਾ ਕੇ ਜਾਣੇ ਨੇ ਤੇ ਦੀਵਾਲੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਤਿਹਾਰ ਮਨਾਣਾ ਹੈ ਆਪਣੇ ਆਪਣੇ ਜੀਵਨ 'ਚ ਇੱਕ ਹੋਰ ਤਿਹਾਰ ਐਡ ਹੋ ਗਿਆ ਹੈ ਉਹ ਫੁੱਲ ਦੀਵਾਲੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਮਨਾਣਾ ਹੈ ਚਲੋ ਜੀ ਵੰਡਦੇ ਆ ਭਾਦੀ ਵਿੱਚ ਚਲੋ ਸ਼ੋਪ ਤੇ ਚਲੋ ਜੀ ਜੈ ਸ਼੍ਰੀ ਰਾਮ لو جاي شريرة جاي شريرة دوالي مناريا فول 5 جنوري نو جاي شري رام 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 بھائی جانور دیا بہت بہت لاکھ لاکھ مبارکاں سارے نے دیوے لانے نے دوستو ساری دکاناں دے دیوے لانے نے لو جی ساڈے پردھان صاحب گوگے مٹل جی آ گئے نے لو جی نالے آ گئے نے پی آر سی کنفرنسری لو جی جے شری رام جے شری رام ہو گیا جے شری رام جاي شري دوالی دی طرح تہوار منانا ہے اپنے ایک 22 تاریخ نو دوالی دی طرح تہوار منانا بولا جے شری رام جے شری رام جے شری رام او سارا سامان آوے دوالی دی طرح تہوار منانا ہے اپنا تہوار بولا جے شری رام رگوپتی راگھو راجہ سی لگے جاي شري رام
खुशी दे लड्डू जय श्री राम जय श्री राम जय श्री राम खाओ खुशी दे लड्डू जय श्री राम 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 हार्दिक शुभकामनाएं جائے شری رام لو جی آگے سکول دے بچے جائے شری رام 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 لڈو چھولے پوریاں دے لڈو دا لنگر جائے